نماز سان محبت ڪر، نماز سچي دل سان پڙھ، نماز هر نماز کي اها نماز سمجھ متان منهنجي زندگيء جي آخري نماز هجي. پنج وقت الله جو سڏ ٿو ٿئي. پنج وقت. فجر جي ٽيم تي الله ٿو چئي الصلوة خير من النوم ننڊ کان بهتر اٿئي نماز فجر جي وقت ۾. توهان ان الله کي نظر انداز ڪندا آهيو. اگر توهان کي سڀاڻي انٽرويو هجي جا فلاڻو ڪو چئي دعوت آ جا فلاڻو ڪو چئي ته اچ هتي پيسا ملندا ته ٻه ٻه ٽي ٽي الارم ٺاهي ته رات جو سمهندا. پر الله اڪبر جيڪو فرمائي ٿو ته ان جي ڳالهه تي توجه ڪونهي ڪو. نظر انداز ڪندا آهيو الله کي. رب پاڪ ڏي ئي هلڻو آ. آخري اينڊ ڪاٿي آ؟ قبر. قبر کان پوء ڪاڏي؟ الله ڏي. ته ان رب کي ته نظر انداز نه ڪر نه جاتي بعد ۾ موت ئي نه ايندو. جاتي بعد ۾ موت ئي نه ايندو. هيء دنيا ڪوڙي آهي، هيء دنيا ڌوڪو آهي، هيء دنيا ۾ جيڪو به ڏسندو نه صرف اذيت ۽ تڪليف کان سواء ٻيو ڪجهه به نه ملندئي. تون نماز کي سچي دل سان پڙهه، رب پاڪ توکي هر مصيبت ۽ مشڪلات کان بچائيندو. نماز کي نماز سمجهي ادا ڪر، انشاء الله تبارڪ الله تنهنجي وڏي ڏس نه تنهنجي مٿون جيڪا آفت جبل جيڏي پهاڙ جيڏي به هوندي نه رب پاڪ ان کي به ريزا ريزا ڪري ڇڏيندئي. تون رب سان محبت ته لڳاء نه، رب سان پيار ته کر نه. رب جو ٿي ته نه رب توکي ڏسجانء ته ڪهڙي منزل تي ٿو پهچائي تون خواب ۽ خيال به نه رکندين. يقين ڪرين مون کي رب جو قسم جيڪا اڄ هيء منهنجي الله عزت رکي آهي ان نماز جي صدقي رکي اٿئي. ان نماز جي صدقي نماز ۾ جيڪو سڪون ۽ راحت آهي نه هئي هئي منهنجا رب سائين تنهنجا لک ۽ ڪروڙ احسان آهن. يقين ڪرين نه جيڪو انسان نمازي آهي نه نمازي نمازي جڏهن به ڪاٿي ويندو آهي نه فخر پيدا ڪندو آهي ته انشاء الله مون کي نماز جنت ۾ وٺي ويندي منهنجي موئي کان پوء مون کي نماز هٿ سان جنت ۾ وٺي ويندي. نماز سان محبت ڪر، نماز سان پيار ڪر، باقي هيء دنيا ڌوڪو اٿئي، هيء دنيا مطلب جي اٿئي، هيء دنيا سورن ۽ تڪليفن کان سوا توکي ڪجهه به نٿي ڏئي سگهي. اهو ئي رب آ، هر وقت توکي سڏيندو آ، حي علي الصلاة، حي علي الصلاة، اچ ڪاميابي جي طرف، اچ نماز جي طرف، تو رب کي موٽائيندو آ، تو رب کي نظرانداز ڪندو آ، ياد رک، ڦر به الله توکي پنهنجي در تان ڌڪاري نه ڪڍيو آ. ڦر ڀي الله تنهنجو رزق بند نه ڪيو اٿئي ڦر ڀي الله هي هي يا رب العالمين توکي بکيو نه سمهاريو اٿئي جزائڪ الله خير مع السلام.